اپنے دادا کی پوتی ہوں۔ ہیلو۔ میں یہاں پہ کھڑی ہوں۔ اگر کسی کی جرأت۔ اے شیل تے وے، جݙاں دے الیکشن ختم تھئے، کوئی پتہ کائنی۔ اڳلے ݙینہوار میں تیرا انٹرویو ݙیہدا پیا ہمی، توں ڳئی کھڑی وت اُݙے ٻاہر والے ملک۔ شیل تے وے، جیلے ووٹ دا موسم آندے، اوں ویلے توں تاں اے ہی وے، یقین کرو، چݨیاں دی فصل جیڑھے سیاسی وطن۔ چھولیاں دی فصل نے، جیلے تیار تھئے، موقع تے پُڄ ڳیا۔ جیلے الیکشن زیر تے آون پئے، جی بسم اللہ، میں یہاں پہ کھڑی ہوں، میں تہاݙے ہر کم، ݙکھ سکھ، فوتگیاں یاد آ۔ یقین کرو، سیاست دے ٹائم گݙیاں ایویں شک جانے روڈ تے۔ او جیویں یا کہیں دی شادی دی خوشی ہوندی ہے تاں بندے ایویں آندے ویندے پئے رہندن گݙیاں، یا کہیں دا ٹر ویندے، کلھیں تے لوک آندے ویندے پئے رہندن۔ پہلے پورے دے پورے 5 سال کوئی پتہ کائنی کوئی زندہ ہے، ساکوں تے پتہ کوئی نہیں ہوندا گھر کتھاں ہے۔ 5 سالیں توں بعد پتہ لڳدے ہر کہیں دے ݙکھ سکھ ڄݨے ایویں پلتری مار تے ٻیٹھے۔ اے سیاست ہی نے پاکستان دی۔ ولا جیں ویلے اے تھی ویندے کم، شیل تھیوو، تساں چا گھندے ہو، ہٹھے ویلے دٻی پئے رہندے ہو۔ کہیں ویلے تساں ہک تاں جئیں، ہݨ ہک مثال تہاکوں ݙیواں، کئی کہ ایجھے جنونی ودے نی جیڑھے ایم این اے اوکوں سنڄاݨدا وی نہیں۔ اے ڄݨے فل اپݨا پوزا بݨائی ٻیٹھے رہندے نی، سوشل میڈیا تے سٹوریاں تے کئی بلائیں لڳدیاں پئن۔ چاہیے نے؟ اچھا، اچھا۔ ایجھی مخلوق دا اساں چیو کریسوں گودا، مہنگائی قسمت نال آندی ہے، لیکن مہنگائی کوں کنٹرول کرݨ واسطے قطرہ سنجیدہ ہی تھیوݨا پودے۔ شیل تھیوو، رتوکا والا پٹرول کوں دب، میں ڳالھ ݙساں۔ تساں ایویں کرو، پٹرول جا جیندے کول ڈرمیاں ہن، اے اپݨے پٹرول شٹرول ڈیزل گھنا رکھو۔ سیلاب آندا پئے نے، سیلاب۔ پکی ڳالھ ہے، دا کشے سستی کریسن تاں پہلے دٻیسن۔ 6 مہینے دٻیسن، 6 مہینے توں بعد ولا کشے نہ کشے واپسی ولسی۔ ہاں۔ تے تساں اپݨا حال ݙیسو، تساں کیڑھے حلقے اچ کیویں تھیا کھڑے؟ ساݙے کنوں تاں یقین کرو، ساکوں اے کھاندے نی جیڑھے ساݙے یار دوست ودے نی۔ ہک تے عذاب اے، ہک نون لیگ دا ہے، ݙو دوست پی ٹی I دے ہن یا ݙو نون لیگ دے ہن، ہک پی ٹی I دا ہے۔ آپت اچ ٻہسن جو صحیح شرما ٻہسن۔ وے شیل تھیوو، ݙیکھ دادا کی پوتی اپݨا جیلے سیاست آئی، اپݨا سدھا کم کیتس، اوندے بعد لڳی ڳئی اپݨا سکون نال۔ ایں جھئیں ایکٹنگ کوئی فنکار ہی نہیں کر سڳدا بھائی۔ اساں وݙے وݙے فنکار ہیں، من ڳئے۔ میں اپنے دادا کی پوتی ہوں۔ پوتی جو ہے بیچا ہے کرو سدا۔ شیل تھیویں توں وت۔ اللہ دی بندی، توں کوئی چنڳے چوکھے دا۔ ہاں، چلو، چلو، تیرا ݙاݙا شودا کم کر ڳیا ہوسی، او چنڳا اچھا جوان ہوسی، لیکن توں اپݨا ایہو ݙکھا۔ اے شیل تھیویں، دنیا ترقی کر ڳئے، پاکستان ویندے تریجھی ستویں، اے تریجھی، او جدی کیش ہوندی ہے بھائی۔ او جیش ہوندی ہے بہور برے۔ او باقی لو you تھی ڳیا دا کمال محبتاں، جئیں ساکوں فالو نہیں کیتا، ہݨ کھری تے تر ݙے کے فالو کری، فالو کیتا کرو، شیل تھیوو کوں پیسے لڳدے، اللہ دے بندے، اساں تہاݙے نیاز مند تابعدار ہیں، بھلا محبتاں ونڈیندے ہیں تہاݙے نال، تساں قطری ہک فالو نہیں کر سڳدے ساکوں، لو you the کمال محبتاں۔